عظم الله اجورك، الله يساعدك. سماحة الشيخ، صفتك 50 سنة صاعد منبر للحسين سلام الله عليه، ما هي خدمة الحسين؟ عليكم السلام ورحمة الله وبركاته. رحم الله أباك حج إبراهيم، ورحم الله والدتك، ورحم الله جميع المؤمنين والمؤمنات الذين وفدوا على الله تعالى وقدم الحسين عليه السلام بالمجالس والزيارات والتكيات إلى آخره. بالنسبة إلى موضوع الحسين، يختلف عن بقية المواضيع، ولهذا أحد العلماء، الله يرحمه، آية الله الشيخ جعفر الششتري معروف، هذا كان يقول: أهل البيت عليهم السلام كلهم سفن النجاة، ولكني رأيت سفينة الحسين أوسع وأسرع. يعني تشوف الناس اللي نجوا بواسطة الحسين، هذا يعطي ماء، هذا يعطي شاي، هذا يعطي أكل، هذا يقدم خدمة، هذا يسوي موكب، هذا يقطع تعزية، هذا يبكي، هذا يبكي، وهلم جرا. يعني قضايا كثيرة جدا اللي الإنسان ما يقدر يحصيها، والسبب شيء قليل أحيانا، شيء بسيط يسبب له عند الله سبحانه وتعالى شأن كبير، لأن الله خلق الحسين عليه السلام رحمة، رحمة. كثير من الحوادث اللي يصير، يعني شوف، التعب قليل والمدة قليلة والشيء اللي يقدمه الإنسان زهيد، لكنه له مردود عظيم جدا عند الحسين سلام الله عليه. الحسين محبوب الله، الحسين يحب الله ويحبه الله سبحانه وتعالى، ولذلك أي واحد اللي يتوسل بالحسين سلام الله عليه الله ما يرده. ولذا يقول الحديث الشريف: أحب الله من أحب الحسين. اللهم احشرنا مع الحسين، اللهم أمتنا على ولاية الحسين، اللهم أمتنا على حب الحسين، اللهم اجمعنا بيننا وبين الحسين في الدنيا والآخرة. بارك الله فيكم. عمي، جزاك الله خير. كل خدمة الحسين، صغار وكبار، شهد الله ورسوله، كلهم يدعوا لك ويسلمون الله عليك. يجزيهم بالخير. الله يوفقك. الله يبارك فيك. خادم الحسين. الله يبارك فيك. الله يخليك، الله يخليك، خيمة على راسنا. حتى السيد السيستاني الله يحفظه، قبل كم سنة راحت يمه، قال لي: 60 سنة إلك تخدم الحسين، 60 سنة إلك. قلت له: لا، مو بس الخدمة، تشوف الدعيات. الحمد لله. تشوف الزيارات. هاي كلها ذخر. هاي يزوروني يخابروني. الحمد لله. يخابروني، يقول احنا نروح هنيئا. الصبح نزور. هنيئا. نقرا منها، نقرا الدعاء، الزياره اللي قارئها، وانت شريكنا انت. ان شاء الله، جزاك الله الله خير. تعالى ان يتقبل منكم. الله يحفظك عمي، احنا خدام. هذه اكبر نعمه هذه. الله يعطيك العافيه وتكون وأنت الله بالسلامه. يرحمه خادم الحسين. الله يحفظك. ويخدم الفقراء الله ويخدم يحفظك. المساكين وما قصر. ان شاء الله. والآن إن شاء الله. الله عند امير المؤمنين. وما والدفن. تقومون مقامه، بارك الله فيكم. رحم الله والديك. يسلمون على جميع خدام. كلهم يسلمون خدمة الحسين عليك، رحم الله والديك، شكرا. مرحبا بكم.